الو۔ سلام، چطور ئے؟ شکر، تو چون ئے؟ منا شپا مہمان ہستیں۔ لوگاں تمیز کن، شام اڈ کن۔ مہمان منی خاصیں مردماں۔ تو خرید نکتا، من چی اڈ کنوں؟ ما اینگو گورشون نیمگا مرگداری کرا دیروں۔ سجاد را دے بازار خرید کن۔ من دیرا کایاں۔ شر، وریا کنوں۔ بچا جنین، منی خاصیں مہماناں۔ شر چارگ ببا، منی آبرو مرو۔ وتی خیالا را اڈ کن، زانوں چی بکنوں۔ خیر، وشیں گڑا۔ وشتر باتے۔ جی بھر کے دیکھ لیجیے ہم کو قریب سے، پھر آپ کے نصیب میں یہ بات ہو نہ ہو، شاید پھر اس جنم ملاقات ہو۔ کاکا، السلام علیکم۔ وعلیکم السلام، چطور ئے؟ ٹائم تے برابر ئے؟ ہاں، ارے کاکا، خیریت ئے؟ تو پریشان ئے نشتگئے۔ ما اڑے عجبیں کارے کو۔ ما سک پشیمان اوں، پرچا چو کو؟ کاش من یہ کار مکتیں۔ شری چی بیتا؟ تو صحیح سرا ہبر کن، چی کتا زانا تو؟ زانا چی بی؟ ہاں۔ یک روچے من ڈگار آتوں، ہاں۔ من زنگ جا لوگا۔ من جنین سرا زنگ جا کہ تو شامی اڈ کن، شوقی کہ منا مہمان ء، خاصی مہمان ء۔ لوگاں تمیز کن، شامی شوقی اڈ کن کہ منا شپا مہمان ء، من شامے کاروں۔ گڑا ہمشیں من شپا شتوں لوگا۔ من دی یہ نہ لوگ تمیزے، نہ ادا شام ء، جنین واب کمبل توکیں۔ گڑا من زو لٹی چیر کپتوں جنین ء۔ من شہر جا رندا چرو پریات زاری ء، وے یو منی جنین ء آواز نہ۔ گڑا من رندا وے کہ منی سر با، من اشتباہی شتگوں ہمساہگ لوگا۔ من دی اوک نا۔ گڑا من جلدی جلدی شتوں وتی لوگا، چرو نا بیچارگے جنین ء شام اڈ کتا، لوگ تمیز کتگا، منتظر من گوں مہماناں بیاؤں۔ من گڑا سک پشیمان بیتوں۔ من چیا چو کو؟ نی من داں سئے روچا دلاپتوں کہ یہ ہمساہگ مرد کئے منی جرندا جن کہ تو پرچا چو کتا؟ بلے مردم گار بی۔ انی ما یہ بی، نی ما وا نزانوں چی بکن، من دل چو برو پہلی لوٹ، ما شریں کارے نکو۔ نی ما وا حیران، نی تو منا راہ یہ سوج دے، ما چی بکنوں؟ شریں ہمساہگ کئے بیتا زانا؟ اڑے دلوش نہ، دلوش نزانے بنایاں گونی تگاری کشی۔ ہمیں مئے ہمساہگ راست نیمگا انت تی لوگ، ہمیں دلوش گوشوں۔ ہاں، دلوش۔ یہ دلوش اسے غریبی دلوش کہ بنائی کنگے۔ آؤ نا۔ یہ وڑے شریں مردمی بیچارہ وا۔ تا زانے چی کنے برکا؟ ہاں۔ تا برو ہمیں دلوش لوگا۔ اشکرا پہلی لوٹ بگو منا ببخش، من گو ما اشتباہ بیتا، ما نزانتا بیتا۔ ترا معاف کن، شریں مردمی ہے بیچارہ۔ ما واللہ شرمندے ہوں، ما شت نہ کنوں۔ نا تو بسم اللہ کا، ہمت کن، تا برو انشاءاللہ منا یقین ہے ترا معاف کن۔ تو انچو گشئے؟ ہاں نا، تو برو۔ سر باندا گڑا۔ نا باندا مرو، انی برو، مرچی برو۔ انی مرو کامائی چنو۔ باندا رو انشاءاللہ۔ بس یار، ورتا تو ماسٹر بتا۔ تو لیوار نہ ورے؟ اے نا، لیوار ان بلنے۔ ہاں۔ ہاں۔ خیر گڑا تو رو کوچ تو ما برکا جائے جوس۔ ہاں، مارو کامائی چنو۔ اور یہ پر بھی۔ خیر واشے۔ ہاں، خیر واشے۔ ما مرچی آتکوں پہلی لوٹگا۔ ما یا شپی تار مایا، ما لوٹگ وتی لوگا برو، منی اعصابوں خرابا۔ ما سک زارا پرتوں۔ ما بزاں اشتباہی آتکو تئی لوگا۔ او منا مہمان ہستا، ما جنین گوشتہ ورگ مرگ اڈ کن، ما آتکو اشتباہی تئی لوگا، چرو ہیچ ورگ نی، جنین واب کمبل توکا، گڑا ما لٹے زو شہر جا۔ ما گو منی جنین، ما شہر جا رندا ما وے۔ ما دی نا، یہ ہمساہگ لوگ ما آتکگوں۔ ما سک پشیمانوں، مرچی آتکو پہلی لوٹوں واجہ۔ ما و اصلا صحیح نہ، ما فقط ہنی تئی دپا اشکنگا۔ وای، تو صحیح نہ ئے؟ نہ، ما چی موضوع صحیح نہ، او جنینا منی انچی خبرے نہ کتا۔ بس یہ ماہا منی جنین حالات کلن عادت درو تبدیل ہیں۔ من کہ کان لوگا، لوگ تمیز ہے ماشاءاللہ۔ اور ورگ چرگ درو تمیز اڈ کتا، مرتب برابر ہیں، چوک تمیز ہے ماشاءاللہ۔ کاش کہ تو ہر ہفتہ بیاتکیں ردے گپتیں شتیں نہ۔ آہاں، معاملہ چوشے، منی لگ تئی جنینا سمجھتا کہ تو جتا۔ ہمیشہ آشی منا منی مردا جتا۔ او، نی بو تو گندوں تو صحیح نہ بیتگئے۔ نیاتکگئے منا جست نکتا، آئی اوں ترا حال نداتا، آئی پک کتا تو منا جتا۔ گڑا ما نیکی کتا مزنی۔ او نا، نیشتی کاراں برابر کن، چی کن، بیمی دلا کپتا واجہ۔ بیمی شر دوستا۔ او نا، گڑا ما شرے کارے کتا۔ گڑا نی پہلی ملوٹوں؟ اے نہ، ہیلی ملوٹ۔ او۔ چونکہ پہ من فائدہ بی۔ او، گڑا ما روں واجہ۔ شر ما شر ثوابی کاری کو واجہ۔ شر وش گڑا، وش واجہ۔